هاليلويا شمو كتصوع كلو زي كون نجار يلن شمو كتصوع كلو ديك نجار يلن شمو كتصوع كلو دو زي باليلن هاليلويا لوموي شمو نتقوع يا هاليلويا شمو نتقوع هاليلويا نجرنا خلو كغير تاريخنا خلو كغير نسو عبيس لزغنه نسو حيال سلزغنه نسو كعالي سلزغنه نعقو زخبدو نجر سلزيله هاليلويا هاليلويا نجر كله كرميخا قليل يقص أبير هاليلويا سم كافلت أوزي مركخ من يقص أبير سم كافلت أوزي سجن من يقص أبير سم كافلت أوزي ملخ من يقص أبير هاليلويا أملخنا قرم مكاريغا أملخنا قرم مكاريغا أملخنا إلش هرايغا هاليلويا هاليلويا أنا مقدوس هاليلويا هاليلويا لومي يا بكزابير زلنا تسفخ عبنت الله هاليلويا لومي يا بكزابير زلنا أمنتك عبي هاليلويا هاليلويا يسوس هاليلويا هاليلويا مجدي أطري بكزابير مجدي أطري بكزابير لبي أطريق زابير كم تنسغات بقول بيك خون هاليلويا يسوس يسوس هاليلويا لومي عفنا نخفتني يسوس هاليلويا هاليلويا نابو قرم انتي تقاب زحلنا لو نابو نقرب هاليلويا نابو قرم انتي حيل بزحلنا لو نكزابير نابو نقرب هاليلويا لومي نكزابير نمسكنو نفسين أملاخ بارغي استقبرلكي نجر دما عيترسغي هاليلويا نفسين نكزابير بارغي استقبرلكي نجر دما عيترسغي هاليلويا هاليلويا منفس قدوس سلا خلو نجر تمسكن سلا خلو نجر لعل علبل سلا خلو نجر أمسكرك علنا يسوس يقبعك سلا زخونة تمسكن يقبعك سلا زخونة تبارخ هاليلويا هاليلويا بقى حدشت سبعت كنا إنامو تمسكن هاليلويا كيف تناك زفدغنا كيف قرناك زفقركنا هاليلويا
يفكرك اسكي نقول له هللويا أفتوك إيه خمت زفتخني هللويا فقرها مقلت إيا ولون يسوس فقرها مودعتها يا ولون يسوس هللويا هللويا نزل فقر زي كنبرلو زعبير تأقخا بزحلنا نزل فقر زي كنبرلو حيلخا أبزحلنا نزل فقر زي كنبرلو تأبابك أبزحلنا كسابير هاليلويا بغلون سنانا نزل فقر زخن مسلق ويتهارد عنا نسخار داي خاك سابير نسخار سمعي خاك سابير هاليلويا سمك عبير እግዚአብሔር ስምካ ስልጡን እዩ እግዚአብሔር ስምካ ዘይክእለው ነገር የለን ሃሌሉያ ሃሌሉያ እቶም ንኣምላኽ ዘፍቅሩስ እቶም ምኽሪ እውን ዝተጸውዑ ኩሉ ነገር ንሰናዮም እዩ ኣሕዋተይ كل نجار نسناي أتنا حلفو زبلة كل نجار نتصبقناي هاليلويا أما الله كي يحسو صبا يكونن كي تحسد ما ود صبا يكونن يلو قالوا هاليلويا أملاخنا زبلو يفتموي أملاخنا استزاربو يفتموي هاليلويا زقلنا يوت قلوت بقدي سمعين هاليلويا سباتكو زحقو زغا سباتكو زرون أغا هاليلويا أبيك زعبير تسفالو كل نجار نسنايناي كل نجار نتصبقناي مغنياتو أملاخنا سلزي حسو هاليلويا إذا تسألنا يو تسألوت أشحات كولو اليوم هاليلويا بتسألنا يو تسألوت كم تزقربنا يو نكز أبير دما ملتنا خبناي هاليلويا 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 كابوزح سلدو تاخنا تمسكن እግዚአብሔር كابوزح سلدس ሀገር ካንዳ እግዚአብሔር ተመስገን هاليلويا سبز جبرنا فقرخاي سبز جبرنا تأجخاي سبز جبرنا عبيد كايو يسوس هاليلويا يسوس سله الله ونت كاتمسكن سله الله ويخاتبارك منفس كدوس كلن تناي تتقبل يسوس كلن تناي يسوس بين خبرنا هاليلويا
هاليلويا هاليلويا نعخان دم لخكو نعخان دا قلقلك نعخان دا فردك زبنيك ودا قويتا هاليلويا اتعيني زرعيته اتأذني دي سمعته هاليلويا እግዚአብሔር ከተዳልወልና የኻሞ ተመስገን ከተዳልወልና የኻሞ ተባረኽ ምኽንያቱ ንስኻ እሙነ ኣምላኽ ኢኻ ሃሌሉያ ጸሊና ደይኮነስ ከይጸልና እኳ ትሰምዕ ኣምላኽ ኢኻ ደሊናካ እኮ ደይኮነስ ከይደለናካ እውን ንስኻ ሰማዒ ኣምላኽ ኢኻ ሃሌሉያ لومي يا حواتي هاليلويا بأمنت حنت قال تراي تزارم نبولو نكس أبير هاليلويا هاليلويا منجي عين مايي منجو تصبغ فري نسخات راي خامو تمسكن نسخات راي خامو تبارخ منجو كل نجار يسوس هاليلويا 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 يسوس هاليلويا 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 برهان أبت المات يبره المات دما يحزون له برهان أبت المات يبره المات دما يحزون أتي برهان زخنة يسوس أوستنا له الوادي أتى برهان كدمق نتقلي هاليلويا أتي أوستنا زتقمت برهان اتعوشت ناس تقمت اتأكا اتعوشت ناس تقمت حيلي اتعوشت ناس تقمت اتبعات نسوق قلتي هاليلويا نتقلي هاليلويا كس أبير نسخات غريغة هاليلويا يسوس هاليلويا يسوس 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 سمكاي باري سمكاي باري سمكاي باري هاليلويا أبسمك زعبير حيل الله أبسمك زعبير كألنت حلو حيل الله أبسمك حيل الله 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 سمك تقويع دحينندي سمك تقويع دوينندي سمك تقويع دحينندي سمك تقويع دوينندي حيل الله أبسمك حيل الله حيل الله أبسمك حيل الله يسوس حيل الله دساقر حيلي زوت حيلي ناب سماي تتأمت حيلي ناب سماي تتأمت أقا هاليلويا لا باشي لا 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 بس أكدا هاليلويا يسوس هاليلويا يسوس
تدقف نسخة خاغويتا تتصنانا نسخة خاغويتا هاليلويا فقرها فلويو غويتا هاليلويا هاليلويا دخيمو ملكا زيت قدفنا غويتا هاليلويا كل غزي مسانا زلخا غويتا تبرتعنا غويتا سمكان بارخو لنا بزمشات سمكان عنا بلو لنا هاليلويا هاليلويا Karimun
ዘለኻ ጎይታ ሃሌሉያ ሳይዝበለ ትዕግስትዩ ገሪሙኒ እንታይኮ ሪኡለይ ዘፍቅርኒ ነዛርሱ ሰዋረደ ኢየሱስ ኢየሱስ ተዋሪድካለ ኢየሱስ ፍቅርኻ ፍሉይ ኢየሱስ ፍቅርኻ ፍሉይ ኢየሱስ ሃሌሉያ ፍቅርኻ ፍሉይ ጎይታ ፍቅርኻ ፍሉይ እግዚአብሔር ሆይ ሃሌሉያ ባዕዳ ክትከብር ዝፈተኻ ሽምካ ክትፅዋዕ ዝደለኻ ጎይታ ኦ ማይጋታ ሃሌሉያ ኢየሱስ ኢየሱስ ሃሌሉያ ውዕለት ካብ ሂወትና ብዙሕ እዩ ጎይታ ሃሌሉያ ምሕረት ካብ ሂወትና ብዙሕ እዩ ጎይታ ነውሃት ካብ ሂወትና ብዙሕ እዩ ጎይታ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ፍቅርኻ ፍሉይ ጎይታ ቃላት ይሓፅረና ጎይታ ቃላት ይሓፅረና ጎይታ ቃላት ይሓፅረና ጎይታ ቃላት ይሓፅረና ጎይታ ሃሌሉያ
ክባር ሆይ ንየሱሰይ ክባር ሆይ ኢየሱስ ኮዩ ንህይወታይ ዝተመቸዋ ጎይታ ኮዩ ንህይወት ንበሪ ዝበላ ኢየሱስ ኮዩ ንህይወታይ ዝተመቸዋ ጎይታ እግዚአብሔር ልማዱ ከምተ ዛረቦ ምግባር እግዚአብሔር ልማዱ
ምሕረቱን ዘላለም ይነብር እሞ አመስግኑ ወይሉ እግዚአብሔር ይባረክ። ምሕረቱን ዘላለም ንውልድ ወለደ እግዚአብሔር ይባረክ። ሃሌሉያ። በምሕረቱና ደገፈ ብለውሃቱና ደገፈ አብዝብጽሕና ለሞ ስሙ ይባረክ። ሃሌሉያ። እግዚአብሔር አብይ አሜን። ሃሌሉያ። ከም እግዚአብሔር ዝበለ የለን። ሃሌሉያ። እግዚአብሔር አብይ አምላኽ ሃሌሉያ። አብይ ኻበለው እስከነዚ ጎይታዚ እግዚአብሔር አብ ህይወቴ አብይ ኻ ሃሌሉያ። አብናብራይ ኩሉ አብይ ኻ እግዚአብሔር ሃሌሉያ። አምድሬ አብይ ኻ እግዚአብሔር ሃሌሉያ። አብዝ ወለዶ ዚ አብይ ኻ እግዚአብሔር ሃሌሉያ። ንዝመጾ ንስኻ አብይ ኻ እግዚአብሔር ንዘልዓለም ንስኻ አብይ አምላኽ ኻ ሃሌሉያ። መወዳድርቲ ድማ ዘይብልካ ጎይታ ሃሌሉያ። ተመሳሳሊ ዘይብልካ ጎይታ ሃሌሉያ። ኩሉ ግዜ ንባርኸካ ጎይታ ሃሌሉያ። ንስኻ ፍሉይ አምላኽ ኻ ጎይታ ስምካ ይባረኽ ሃሌሉያ። ተባረኽ እግዚአብሔር አዝዩ ሰናይ አምላኽ ሃሌሉያ ሃሌሉያ።
ዘይብልካ ተወዳዳሪ ስምካ ይባረክ ኣብ ሰማይ ምድሪ ኣዝኻ ሰናይ ኣዝኻ ሰናይ ኣዝኻ ሰናይ ኣዝኻ ሰናይ ዘይብልካ ተወዳዳሪ ስምካ ይባረክ ኣብ ሰማይ ምድሪ ኣዝኻ ሰናይ ኣዝኻ ሰናይ ኣዝኻ ሰናይ ኣዝኻ ሰናይ ስለዝብልካ ተወዳዳሪ ስምካ ይባረክ ኣብ ሰማይ ምድሪ ኣዝኻ ሰናይ ኣዝኻ ሰናይ ኣዝኻ ሰናይ ኣዝኻ ሰናይ ስለዝብልካ ተወዳዳሪ ስምካ ይባረክ ኣብ ሰማይ ምድሪ
ዝም ብዬ ሳሰላስለው እግዚአብሔር እንዴት ድንቅ ነው፣ እንዴት ድንቅ ነው፣ እንዴት ድንቅ ነው። ዝም ብዬ ሳሰላስለው እግዚአብሔር እንዴት ድንቅ ነው፣ እንዴት ድንቅ ነው፣ እንዴት ድንቅ ነው። ምሕረቱን አስቤ አቤት ፍቅሯን ለለካ ፍቅሩን አስቤ አቤት ባርኮቷን ለለካ አለለካ ኧረ እንዴት አመስግኘው ልርካ ኧረ እንዴት አመስግኘው ልርካ እንዴት አመስግኘው ልርካ ኧረ እንዴት አመስግኘው ልርካ እንዴት አመስግኘው ልርካ ኧረ እንዴት አመስግኘው ልርካ። ዝም ብዬ ሳሰላስለው እግዚአብሔር እንዴት ድንቅ ነው፣ እንዴት ድንቅ ነው፣ እንዴት ድንቅ ነው። ዞር ብዬ ሳሰላስለው እግዚአብሔር እንዴት ድንቅ ነው፣ እንዴት ድንቅ ነው፣ እንዴት ድንቅ ነው። ምሕረቱን አስቤ አቤት ፍቅሯን ለለካ ፍቅሩን አስቤ አቤት ባርኮቷን ለለካ አለለካ ኧረ እንዴት አመስግኘው ልርካ ኧረ እንዴት አመስግኘው ልርካ እንዴት አመስግኘው ልርካ ኧረ እንዴት አመስግኘው ልርካ እንዴት አመስግኘው ልርካ ኧረ እንዴት አመስግኘው ልርካ እንዴት አመስግኘው ልርካ ኧረ እንዴት አመስግኘው ልርካ። ኢየሱስ ተመሊኹ ዘይጽገብ ጎይታ ቃላት ይሓጥረና ሃሌሉያ ተወዲሱ ተመሊኹ ዘይጽገብ ጎይታ ሃሌሉያ ተዘመርካሉ ተዓለልካሉ ተጣቕዕኻሉ ዝኳ የውሕዱ ሕዋቲ ሃሌሉያ እግዚአብሔር ዓብዩ ሃሌሉያ እግዚአብሔር ዓብዩ ሃሌሉያ ከም እግዚአብሔር ዝበለ የለን ሃሌሉያ ሃሌሉያ ከም እግዚአብሔር ዝበለ አፍቃሪ የለን ሃሌሉያ ከም እግዚአብሔር ዝበለ ትሑት የለን ሃሌሉያ ከም እግዚአብሔር ዝበለ ድማ ሓያል የለን ሃሌሉያ እስከ ነዚ ጎይታ እዚ ብዕልልታን ብጣብዒትን ባርኹ ሃሌሉያ። ሃሌሉያ ስለ ምድርና ስለ ህዝብ ትኽንጽሊና እግዚአብሔር ስሙ ዝተባረኸ ይሁን። ሃሌሉያ እንዝክሮ ህዝብ ስለ ዘለና ምስ ኣምላኽ ኮይና ንሓስቦ ህዝቢ ክወፅእ ካብቲ ዘለዎ ኩነታት ክወፅእ ሃሌሉያ የማነይቲ ኢድ ኣምላኽ መታን ክትረድኦ ከምኡ ድማ ነቲ ዘባና እግዚአብሔር ሰላም ክገብር ክንጽሊና ሃሌሉያ። ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ከምኡ ኢሉ ሃዲና መታን ክንነብር ስለ መኳንንቲ ስለ ነገስታት
ሃሌሉያ بقربا نفلطون إحنا أكالو زخنا نبى أملاك كنتر علو النخل الحزبين إحنا هنا እግዚአብሔር ስሙ ይባረክ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ነጽልለና ስለ ህዝብና ስለ ትምድርት ነጽልለና እግዚአብሔር አቦ ካብ ዘለዎ ኩነታት ኩሉ ንስሓ ተውጽኦ እግዚአብሔር አቦ ናይ ሰላም ናይ ዕርፍቲ ግዜ ክትውቦ ብሽሜስ ንጽልለና እግዚአብሔር አቦ በወንጌል ባአኻ እግዚአብሔር አቦ አፍት ምድርት ሰላም ክመጽእ ንጽልለና እግዚአብሔር አቦ ሆምድማ አብ ኩሉ ዝቲ አብ ዙርያና ዘሎ አብ ዞባና ዘሎ እግዚአብሔር አቦ ነውጺ ንስኻ ደው ከተብሎ ንጽልለና እነሆ ነነገስታት እግዚአብሔር አቦ ከምቲ ውሕዝ ናብቲ زمرحو زخيد እግዚአብሔር አቦ ልብ ነገስታት ንስኻ ከም ተقنዑ ጎይታ ሎሚ ናብ ሰላም ከقنዑ እግዚአብሔር አቦ ብሽሜስ ጽልለኹ ናይ ሰላም መንፈስ ክረኽቦም ጎይታ ንጽልለና ናይ ዕርቂ መንፈስ ክረኽቦም ጎይታ ንጽልለና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም እቲ ህዝብ ትግን ከዕርፍ ጎይታ ብሽሜስ ንጽልለና እግዚአብሔር አቦ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ኃይል ወንጌልካ አፍት ዞባት በኃይል ክሰርሕ ጎይታ ናይ ጸልማት ኃይል ድማ ክፈርስ ብሽሜስ ንጽልለና እግዚአብሔር እሙኒኻ ንስኻ ትገብሮ ኢኻ ሞነ መስግናካ ኣለና ጎይታ ናትካ ሰላም ናትካ ወንጌል ናትካ ዕርፍቲ አፍቲ ምድርቲ ስለ ትመጽእ ተመስገን ከምኡ ድማ ንኸባቢና ሰላምን ዕርፍትን ስለ ዝኾነለን ካብ ናይ ወግእን ሞትን ስለ ዝወፃ እግዚአብሔር አቦነ መስግናካ ኣለና ጎይታ ኩሉ ክብሪ ንዓኻ ንህብ ብሽም ኢየሱስ አሜን ከመይ ቀኒኹም ሰላም ዲኹሉ ምስ ጎይታ كل جزء دحاني ولا أبيت كا موت حدي كاسي مسكوي داسي دحاني يزبال እግዚአብሔር ስሙ ይባረክ ምክንያቱ كل بيد سلو دخنا مالتي بقى زبال يلنا أملاك دحاني እግዚአብሔር يسرح كبرنا أملاك يكون نعنا دم فمي كل جزء دحان كل جزء صبوي بقيتا እግዚአብሔር ስሙ ዝተባረከ ይሁን ያረሐወይኩም ድማ የናታን ጎይታ ይባረክኩም ስለተዝነበረና አምልኮ ድማ እግዚአብሔር ስሙ ይባረክ كبرنا أملاك يكون فلوي دخنا عبدك مدحان هيبو نجزابير دما بحقن بمنفسن كنا أملاك غيرنا قويتا هذا دما عب عدلي زابير سموزة تبارك يكون لما زخاخري تي سمناوي مدام ناي بيت خرسيان سوني كابس عشرة شدي جمر ناي من الساعات بفلوي بفن الساعات زجبر ناي تصالتن ناي كال أملاكن نحدنا نمهرلو ناي كال أملاك جزيل لنا كابس شدي تخساب شعت تدسنحي نقولنا مناسات زي كفوتيو سولوس كاب حمش تكسب شدي شدة صنح نايزوم أقولقلو تالو نقوله حبرت ناي بيت كريستيان زد ما خفولي وقعتها ساعات حمش تكسب شدي شدة بزوم زجبر صلاتي بزد ما كان حبر نخلينا ناي وينجل أقولقلو ساعة شدي شدة جمر أبز بدحري ربع الله كاب شدي تكسب شعته عربي ناي دكنسي وقعتها حمش شنفر عنك كسب شدي شنفر عن دكنسي تراي زملكت ناي صلات بزوم زجبر ناي صلات جزيلو زد ما نتين دكنستيا كلهم كتحابرا أفتي صلات يفكري مالتي كمود ما عربي ناي مشت كاب ساعة شعاتة كسب شعاتة تصنح بإنجليش زجبر ناي منسيات كاب 10 سلسلة عدمنا لعل زغانو ناي منسيات برنامج الله أو كتكافلوا تدليهم دم تفدق كفوتيو كلام كاب ساعة حمشت كسب شو ما أنت تصنح دم نخلو محبر زت دالوه ناي صلاتن ناي تمرت جزين علو سنبت كم زي سلسة أبرة ساعة شعات تزي جمر كدام أبرة كلاي 10 حدام فرعان ساعة سايد معنا من الساعة ساعة حمشة ناي أملخن ناي كال أملخن جزيلو زابير سموز تبارك يكون فلوي متنبهتا كلت اللواني تحنتقد محجتنا جيراتنا نيرا أب ديسمبر أب زناي زمود أتع عمت 20 شديشان 20 شوعتن 20 شومنتن كابز ختما وصيل كاز جبر ناي صومن صلاتنا له أبز تحبرو تداليو أفتي ناي قنيل فاميلي زبل فايبر أو تسديدنا له ويد ماني أفتي ناي ويب سايت تمزجيمنا زنا برنامج بتكست مسج متينا له تي لينكي أفو آتينا نمزجم مالتيو نحد سب 4 أرشيو اتمزجباجن لوميو ناي مودعتا مالتيو مخنياتو كل جزء أقدم كان
قصرختهم علىك نتي نوزة دلي كدالو اللهم دي ولهم كعقلتيفهم كونفيرم كجورو مالتي بحلفي نايس عادو أقدي ما مثل زودو أبزير سعد حيل كام حنتي نجبرين خليني نام زبلقة حجنو خامو لهم معنتي تيم كن كيد مدي منازل لنا لهم معنتنا ما ودع تسلنا هون أفتي فايبر تسديدنا لو تلينك أبعتينا نمزجب مالتي عليتي نمنسياتنا عنا تملكتيا نمنسيات كاب نجمر كساب زي لو معمت مالتي ودعتها لو معمت كل جزء سنبت ساعات حمشتها تكبر نيرة كاب next year كاب 2025 جن ناب قدام كنا الساقا قرينا مالتي أب next year كلتشن إسران حمشن مجمر تادلا قدام جانوار 4 تغون الله مالتي كاب قدام ساعات كلتن فرعان تي program كهوني قد سالم مالتي نتيا مجمر تا قدامنا جانواري نسا كلتن فرعنا ينقبرانينا أقدم بينا هنقبرينا فلوي program كنقبرينا شعو معالتنا يمسح جزية زلو فلوي program كنقبرينا بتسعاتتي نخلو سب من اساي زبله نسوم عدماتهم كوم دما نخال سب نعدمنا غاشان تخوينو كوم دما نحنا بزي نرغبهم افتناين غوز كافلو تفلطوم سمات تلو دما بتسعاتتي عدينكمهم حسكمهم كتماتو نتحساسب اتمغنيات كسابزي سنبتنا تخافلنا متينا نقدام نساغرو زلانا دما ازي افدقه كم قليل لزناي منسيات كم زخلونا كم قليل غيرنا يرانيان مالتي مغنياتو منسيات بين خطا اكيبكا نسخا تمهارلو خمو دما نحتكا تزراربلو خمز عينت غباي خصال خلوكا صبقي كومو جن مستي ناينغو دما محبار سلازلينا دما ابزناي قرام كنكافلينا كومو دما ابتناي سنبت ابتخلتي دلو شفت دما مستي ناي بنيل بيتسب مسو كنحبر ماتاني مسوم ليلا خنهلونا زبزحنا قصال بزي نكافل نحن كوينا افتناي نغوس فلي زبله ستاي زلنا حجي نخوم علامه سلازغونه افتناي قدام كم ناي منسيات مدب غيرنا كنكافلينا افت سنبت دما افتناي ساعات شعتن افتناي ساعات 11 فرعان بحلفيتهم نخل شعتن فرعان بزح بوتا له او كنكافل نخل مالتي نزع علامه سلازغونه كام نيكست يير مالتي ابكلتيو كنكافلينا بتي مسحواتنا مسابوتاتنا مسديتاتنا كنمهار مسو حبرة نقبرينا أب قدام كع نمنسيات تباهي لفولي زدالو مدب مش منسيات دما ليلا غيرنا نمنسيات زخون دما حبرة كنقبرينا زابير سمو زتبارخي سناي دخلو كبرنا أملاخ يكون جدما قال أملاخ كنمهارينا ناب حوينهم كحلفوكمي زابير دما سناي نعنا زخون قال الله بمنفس غيرو مهرناي كبرنا أملاخ يكون كبر نجزي أبيريخون يسوع كريستوس قويتاي كبر نجزي أبيريخون كبر نجزي أبيريخون أنا فتوكم من دي أبز تقايك أخونو سلازد لكم قرب كتب لكم بفقر قويتا كابزر لكم قويتا بارك كبر نجزي أبيريخون يسوع قويتاي كعبد حن نبيت جزي أبير نتأنا نتبدأ زلو تنكفى بلومو كوعنا بيت حرنت كمتأخا ومتأخي بدلني كبر نجزي أبير أما تحف قدسنا مزمور 4 كنوتينامو كلنا كبزلنا تسئلنا هذا 5 زخنا فقدي كنا نببنا مزمور داويت معرف 4 كفقد حدا جميرو كم زيبل أملاخ نعنا معقوبن حيلن بتسببا فتون رديئتني سلزي مدري انت تقلبتت أخران أب معمق بحري انت تناوزو ماياتو انت هممن انت عفرن أخران بندروم انت أنكتكتو نحناس أين فرهنينا وحيزو نختم أملاخ نتقدستي بوتا محدر تلعل زحقو سربا اللو سوري زلي لدي
ካብ ክልተ ክንግደ ክደግመ ስለዚህ ምድሪ ተተገልበጠት ኣኽራን ኣብ ማዕሙቕ ባሕሪ እንተተናወፁ ማያቱ እንተ ሃመመን እንተ ዓፈረን ኣኽራን ብነድሮም እንተ አንቀጥቀጡ ንሕናስ ኣይንፈርህን ኢና ወሓይዙ ንኸተማ ኣምላኽ ነተቐድስቲ ቦታ ማሕደር እትልዑል ዘሐጉስ ሩባ ኣሎ ኣምላኽ ኣብ ማእከል ኣሎ ኣይክትናወፅን እያ ክወግሕ ከሎ ኣምላኽ ክረድኣ እዩ ክብሪ ንእግዚኣብሔር እስከ ንጸሊ ኩላህና ኮፍ ኢልና ኣብ ዘለናዮ ኮይንና ክንጸሊ ኢና ሃሌሉያ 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 ሬክላዱና ናማስ ፕሬሸክለሮዶ ቤዲያና ማጋስታ ቃልካ ህያዊ ሎሚ እውን ነፍሲ ወከፍና ንጸሊ ቃልካ ህያዊ እግዚአብሔር ልብና ንቃልካ ዝተኸፍተ ክኸውን ንጸሊ ኣለና ልብና እግዚአብሔር እትንስኻ እትብሎ ጽኒሉ መታን ክሰምዕ እግዚአብሔር በዛ ምሸት እዚኣ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እትልዑል ቃሉ ይልእኽ ተባሂሉ ተጻሒፉ እግዚአብሔር እትልዑል ቃሉ ይልእኽ ተባሂሉ ሃሌሉያ ሳተን ብስራት ዘበስራ ጭፍራኤን ተባሂሉ ከም ተጻሕፈ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ሎሚ ቃልካ ልቀቕ ኣብ ህይወትና ቃልካ ክላኣኽ ናብ ነፍሲ ወከፍ ልቢ ብስም ኢየሱስ ይጸልይ ኣለኹ ኣምላኸ ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ዝጠቅም ዝምህረካ በታ ተኸደላ መንገዲ ዝመርሓካ ኣነ እግዚአብሔር ኣምላኽካ ተባሂሉ ከም ተጻሕፈ እግዚአብሔር ዝጠቅም ዘበለ ዝምህረና ቃልካ እዩ ናብቲ ዝጸዋዕካና ናብቲ ዝረኣኻልና ዝመርሓና እግዚአብሔር ቃልካ እዩ ሃሌሉያ ቃልካ ህያዊ እግዚአብሔር ኣበጥ ምባልና ኣብ ምድቃስና ኣብ ምትሳእና ዘዛርበና ቃል ዝመርሓና ቃል ጠጠው ዘብለና ቃል ዘቐጽለና ቃል ናትካ ቃል እግዚአብሔር ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ንቃልካ ኣብ ልብና ከተፍስሶ በዛ ምሸት እዚኣ ንጸልይ ኣለና ንቃልካ ዝምችእ ልቢ ከተዳሉ ኣብ ነፍሲ ወከፍና ብስም ኢየሱስ ክርስቶስ ስም ንጸልይ ኣለና ንቃልካ ከምቲ ዝግባእ ንኸይንሰምዖ ከይነስተንትኖ ኣብኡ ከይነድህብ ዝቃወም ዘበለ ዝወስድ ዘበለ ብስም ኢየሱስ ክርስቶስ ስም ሎሚ ንቐጽዖ ኣለና ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ዝተኣስረ ክኸውን በዛ ምሸት እዚኣ ንጸልይ ኣለና ኣምላኸ ንቃልካ ግና እግዚአብሔር ልብና በኣዝሙ ዓብ ምኽፋት ተኸፊቱ ክሰምዓካ ብስም ኢየሱስ ክርስቶስ ስም ንጸልይ ኣለና ኣምላኸ ንዓይኒ ውሉድካ እውን ዝጠቅም ዘበለ ክዛረብ ጥራይ ክትረዳእኒ ጎይታ ብስም ኢየሱስ ንነፍሲ ወከፍና በኣና ሓሊፍካ በኣይ ሓሊፍካ እግዚአብሔር ክትንክፈና ክትበጽሓና ብስም ኢየሱስ ንጸልይ ስለ ኩሉ ክብሪ ንስምካ ይኹን ብስም ትፈትዎ ተፍቅሮን ወድኻ ኢየሱስ አሜን ኢየሱስ ጎይታ ክብሪ ንእግዚአብሔር ይኹን ስለዚህ ከምዚ ኣብ መንፈስ ጸሎት ኮይና ደንበብናዮ ቃል ኣብ መዝሙር 46 ኢና ንርኢ ስለዚህ ከም ኣፒታይዘር ኮነኩም ሲ ገለገሊኹም ትገጽኩም ገለ ቁርብ ድጠመኹም ትመስሉ ኢኹም ግን ኣፒታይዘር ናይ መግቢ ደይኮነ እዚያስ ኣፒታይዘር ናይ መዝሙር ዳዊት 46 ስለዚህ ከምቲ ኩላህና ንፈልጦ መዝሙር ዳዊት 150 ምዕራፋት ዘለዎ መጽሓፍ እዩ ሓደ ካብቶም ዝነውሑ መጽሓፍቲ ኣብ መጽሓፍ ቅዱስና ብመንጽር ምዕራፋት ክረአ ከሎ መዝሙር ዳዊት ቀዳማይ ኮይኑ ንረኽቦ ብመንጽር ዝተጻሕፈሉ ቃላት ወይ ድማ ኻነተን ምዕራፋት ንኽጽሕፉ ተጠቀሙለን ቃላት ድማ ኸኣ ሳልሳይ ደረጃ ተሰሪዑ ይርከብ 30147 ቃላት ዝተጻሕፈ መጽሓፍ እዩ ስለዚህ እዚ መጽሓፍ እዚ ኸኣ ሓደ ካብቲ ዝተጻሕፈሉ ዓመታት ድማ ኸኣ ክንሪኦ ከለና 1000 ዓመት ከም ዝወሰደ ኣብ ሞንጎ ካብ ቀዳማይ ክሳብ 150 ምዕራፍ ዘሎስ ናይ 1000 ዓመት ካቨሬጅ ከም ዘለዎ ናይ መጽሓፍ ቅዱስ መምሃራን ይዛረብሉ ኣብኡ ድማ ኸኣ ካብቶም ጸሓፍቲ እቲ ዝለዓለ ዝበዝሐ መዝሙራት ዝጸሓፈ ንጉስ ዳዊት ይኸውን ከሎ ከባቢ 73 ዝኸውን ዳዊት ጽሒፍዎ ማለት እዩ ካብኡ ድማ ኸኣ ሰለሞን ጽሒፍሎ ሙሴ እውን ጽሒፍሎ ከም መዝሙር 9 ዝኣመሰለ ካልኦት ድማ ኸኣ ከም ደቂ ቆራሕ ኣሳፍ ዝኣመሰሉ ኣብቲ ናይ መዘምራን ኣምልኾ ዝዓዩ ዝነበሩ ዘገልግሉ ዝነበሩ ሌዋውያን ዝጸሓፍዎ ክፍሊ እዚ ብምባል ካልእ ኣብኡ ዝተጻሕፈ ነገር እንድሕር ሃልዩ እታ ንፈትዋ መብዛሕትኡ ኣማነ ድፈትዋ ኸኣ እታ ዝነውሐት ምዕራፍ ኣብኡ እያ ደላ መዝሙር 119 ከባቢ 176 ዝኸውን ጥቕሲ ኣለዋ እታ ዝሓፀረት ምዕራፍ ድማ ኸኣ መዝሙር 117 እያ ክልተ ጥቕሲ ድማ ኸኣ ኣብኡ ኣሎ እዚ ድሕሪ ምባልና ሓደ ካብቲ ካልእ ንመዝሙር ናብዛ ምዕራፍ እዚኣ መዝሙር 46 ደቃ ክንመጽእ ከለና መዝሙር 46 ከዓ ብናይ ሉተር ፌቨራይት ዝኾነት መዝሙሩ ኸኣ ተባሂላ ኸኣ ትፍለጥ እዚ ዝተባሃለሉ መዝሙር 46 ከምቲ መብዛሕትና ኣንቢብናዮ ንፈልጥ ወይ ድማ ኸኣ ጥቕስታታውን ተጽናዕናዮ ክንከውን ንኽእል
ናይ ኣብ እዋን ፀቕጢ ኣብ እዋን ፀበባ ኣብ ዘጋጥመሉ ዝነበረ ዝሓልፈሉ ዝነበረ ሉተርሲ ኣብቲ ናይ ሪፎርሜሽን ግዜ ዝነበሮ ብ16 ክፍለ ዘመን ማለት እዩ ኣብኡ ሓንቲ ካብተን ኣዝዩ ኣብ እዋን ፀበባ ከኣቱን ከሎስ እንዳዘመረ ዝጸልየላን ደምለኸላን መዝሙር ከም ዝነበረ ከዓ ይሰማምዑላ ብዙሓት መምሃር ስለዚ እቲ ምምላኹ ድማ ከዓ ንርእሱ ሓሊፈስ ንሓደ ካለ ፊሊፕ ድበሃል ዓርኩ ፀዊዑ በዛ መዝሙር እዚኣ ነምልኽ ኢሉ ብመዝሙር 46 ከም ዝጸናናዕን ከም ዝነቃቕሐን ዝነበረ ከዓ ተዛሪቦምሉ ማለት እዩ ክብሪ ንእግዚአብሔር ይኹን እዚ ኸበልና ናብ መዝሙር 46 ካ ክንኣቱ ኢና ስለዚ ቀዳመይቲ ምዕራፍ ኣሚን ቀዳመይቲ ጥቕሲ እንታይ ኢሉ ኣምላኽ ንዓና መዕቆብን ሓይልን ብፀበባ ፍጡን ረድኤትን ኢሉ ክብሪ ንእግዚአብሔር ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ብጣዕሚ ኩሉ እንዲሁ ኣብ መጽሓፍ ቅዱስና ዘሎ ጥቕሲ ድባርኸና ገለገሊኡ ግን ብፍሉይ ምትንካፍ ካብ ፀጉሪ ርእሳ ስጋዕ ፅፍሪ እግርኻ ድስማዓካ ናይ እግዚኣብሔር ህልውና ትረኽበሉ ቃል ኣሎ እዚ ቃል እዚ መልእኽቲ ኮይኑ ስለ ዝተቐበልክዎ ንሓደ ሰብ ኣብዚ ጉባኤ ይኹን ኦንላይን ዝከታተለና ግድነት መልእኽቲ ምዃኑ ይኣምን ክብሪ ንእግዚኣብሔር ይኹን እግዚኣብሔር ምስ ቃሉ ሓቢሩ ድሰርሕ ኣምላኽ ስለ ዝኾነ ክብሪ ንኣምላኽ ይኹን ስለዚ እንታይ ኢሉ እዚ ደቂ ቆራሕ ከም ዝዘመርዎ ኣምላኽ ንዓና ኢሎም መዕቆብን ሓይልን ብፀበባ ፍጡን ረድኤትን ገለ ካብተን ኣብኡ ዘለዎ ሓሳባት እንዳቕመቐልና ክንሪአን ክንፍትን ኢና ከም ዘለና ግዜ ማለት እዩ ስለዚ እዛ ምዕራፍ እዚኣ ብኣውርኡ ወይ ከዓ ብቐንዱ እትፍለጠሉ ብዛዕባ ሓይልን መዕቆብን እግዚኣብሔር ምዃኑ እዮም ደቂ ቆራሕ ነቲ ህዝቢ ኣምላኽ ዘዘክርዎ ዝነበሩ ስለዚ መዕቆብን ሓይልን ክንብል ከለና ሓደ በቲ ናይ እግዚኣብሔር መዕቆቢ ዕቁባ እናሓተሉ ነገር ኩሉ ግዜ ሲ ዓብይ ሓያል እዩ ዓብይ እዩ ዘተኣማምን ድማ ክብሪ ንእግዚኣብሔር ይኹን ዕቁባ ክንሓተትን ከለና ንኣብነት ካብ ሃገርና ወፂና ዕቁባ ዝሓተትና ኣለና ሃገራት ኣብቲ ካብ ሃገርና መፂኡ ክሕዘና ዝኽእል ዓቕምሲ ከምዘየለ ኣብ እንተ ኣማሚና ዝሓሸ ሴፍ ብዝኾነ መንገዲ ዓቂበን ናብቲ ዝሓሰብናዮ ወይ ድማ ከዓ ክንከዶ ዝሓሰብና ሃገር ይኹን ከይድና ኣብቲ ምድሪ ክንሰርሓሉ ክንመሃረሉ ክንዓየሉስ ንኽእል ኢና ኢልና ካብቶም ዝተወከስናዮም ዘዕለልናዮም ዝሓተትናዮም ሰባት ሰሚዕና ኢና ናብኡ ንኸይድ ስለዚ ኩሉ ግዜ እንትዕቆበሉ ስፍራ ውሑስ እዩ ኣብዚ ድማ ከዓ እቲ ፀሓፊ ወይ ድማ ከዓ ደቂ ቆራሕ ነቲ ህዝቢ ከርእይዎ ዝደልዩ ነገር እዚ እዩ እግዚኣብሔር እቲ እንኮ ፅኑዕ መዕቆቡ ምዃኑ ክብሪ ንእግዚኣብሔር ይኹን እዘን ዝኸድናየን ዝዓቆምና ኣለና ሃገራት ውሕስነተን ኣጠራጣሪ ኩሉ ግዜ ውሑስ ኣይኮን ኣነ በአዲስ አበባ ገይረ እመፀ ወይ ከዓ ብማዓስከር ሕፃፅ ገይረ እመፀ እቲ ዝነበረ ማዓስከር ሽዑን ሕጅን ውሕስነቱን ስበበይን ንምንታይ ተልና ኣብ ገጽ ምድሪ ውሑስ ድበሃል ምድሪ የለን ውሑስ ድበሃል ስፍራ የለን ሓደ እዋን ውሑስ ክኸውን ይኽእል ኣብ ዝቐፀለ ዓመታት ኣብ ዝቐፀለ እዋናት ድማ ከዓ ውሕስነቱ ኣብ ሕቶ ምልክት ከኣቱ ይኽእል ስለዚ ውሕስነቱ ኣብ ሕቶ ምልክት ከኣቱ ዘይክእል ግና እዮም ደጸግዕዎም ዘለዉ ደቂ ቆራሕ ነቲ ህዝቢ ክብሪ ንእግዚኣብሔር ይኹን ኣምላኽ ንዓና መዕቆቢና ኢሎም ክብሪ ንእግዚኣብሔር ይኹን በቃ ኣሕዋተይ ከመይ ይርዳእኩም ንዓኹም መዕቆቢ ኣይፈልጥኒ ንዓይ ግን ቃላት ክገልጸሉ ካብ ዝኽእል ንላዕሊ በቃ ምናልባት ኣብ ህይወትና የዕቁብና እዮም ድበልናዮም ወለድና ድዩ የዕቁበና እዩ ዝብልናዮ ስራሕና ድዩ ትምህርትና ድዩ ምናልባት የዕቁብና እዮም ድበልናዮም ገለ ሓለፍቲ ድዮም ኣብ ዓድና ከለዉ ምሽ ኣብ ዓድና ስሓዳ ካብቲ ፅብብ ድበለ ተሓሳስባ ዝነበረና ሲ ገለ በዓል ስልጣን ቤተሰብ እንድሕር ነይርዎስ ከም ድላዩ እዩ ድበኣስ ከም ድላዩ ኣብ ዝኾነ ቦታ ከይዱ ኣክሰስ ዝወሃቦ ቀዳምነት ዝወሃቦ ተተባሂሉስ ክስቶ እንዲሁ ሓውቡ እንዲሁ ክስቶ ቤተሰቡ እንዲሁ ነርና ኢና ብሳዋ ኩላኻ ድፋጭኻ ክትሰትን ከለኻ እቲ ናይ ሓላፊ ቤተሰብ ዝኾነ ግን ብላንድ ክሩዘር ገለ ፍሊት ድበለት መግቢያት መጻሉ ፍሊት ድበለ ናብቲ ሬስቶራንት ናብቲ ሆቴላት ገጽ ዝኸይድ ስኻ ግን ኣይተረኸባን ኢኻ ስለዚ ኣብቲ ናይ እግዚኣብሔር መንግስቲ ግና ከምኡ ኣይኮነን እግዚኣብሔር ግና ንዓና ካብኡ ንላዕሊ ክብርና ኣምላኽ ይኹን መዕቆቢ ናይ እግዚኣብሔር ሲ መዕቆቢ ኣብዛ ምድሪ እዚኣ ዘለዎ መለክዒታት መዕቆቢ ክኾነ ኣይክእሉን እዮም እቲ ሓቀኛ ነባሪ ድኾነ መዕቆቢ መለክዒ ናይ መዕቆቢ ብመዕቆቢኡ ሲ እግዚኣብሔር ኣምላኽ ክብርና ኣምላኽ ይኹን ምክንያቱ ዘይለዋወጥ ጽኑዕ ኣምላኽ ስለ ዝኾነ ከምኡ መዝሙር 62 ክትሕዘለ ኢኻ የዕብቲ መዝሙር 62 ካብ ፍቕዲ 7 ስጋብ 8 ምስ ረኣና ብድሕሪኡ እዚኣ በዓለይ ክሕዛይ ምሳሌ
ምዕራፍ 18 ፍቅዲ 10 ክንርኢና ያ ንበል አሜን ስለዚህ አቶም ህዝቢ ኩሉ ግዜ ብኡ ተወከሉ ልብኹም ኣብ ቅድሚው ኣፍስሱ መዕቆቢና ኣምላኽ ኢሉ ክብርን እግዚአብሔር ይኹን መዕቆቢና መን ኢሉ ኣይሰማዓኒ ድምጾ ክብርን እግዚአብሔር ይኹን መዕቆቢና ሲ ኣምላኽ እዩ ስለዚህ ሕጂ ብዙሕ ግዜ ክንዛረብ ንኽእል ኢና ኖ ኣምላኽ ምዃኑ መዕቆቢና ኖ ይርዳእኒ ኮይኑ ኖ ፈልጥ ገለ ንብሎ ነገራት ኣለና ብሂወትና ሓደ ግዜ ምሽ ገለ ክንገረና ከሎ ልክዕ ብሕልፊ ብዙሕ ግዜ ንቲኔጅ ወይ ከዓ ንእስ ድበል ኳትና ገሊና ነሳበሎም ክስታይ ንገብሮ ምሽ ከምዚ ግበር ቁርሎ ወይ ከምዚ ግበር ዝተኸደ ዘላ ከምዚ ኮነ ገል ኖ አይ ኖ አይወዶ ካን ከማንታ ሰንተንስ ሕጂ ከምኡ ንዕኦም ንብሎ ጥራይ ዘይኮነ ንሕናውን ከይተረዳእና ሓደ ግዜ ከምኡ ንብሊና ከይተረዳእና ስነ ርዳእኒ ግን ነገራት ወላ እንዳተረዳእና ከሎ ዘዘኻኽረና ሰባት ሲ ዘዘኻኽረና መንፈስ የድልየና እዩ እዚ ተዘይከውን ነይሩ ካብ እስራኤላውያን ድፈልየና ስወላ ሓደ የለን مش ብዙሕ ግዜ ሓደ ሰባኸ ታይሉ እስራኤላውያን ናይ ሓደ ሓድሽ ኣማኒ መምኽነይ እንታይ እምድሎ ክስታይ መግበሪ ኢሉ ኣብሓፂሩ ሓድሽ ክርስቲያን ክመጽእ ከለስ በእስራኤላውያን እዩ ዝምካሕ ወይ በእስራኤላውያን እዩ ዝሓርቕ ዝኹሪ ኢሉ ወይ ካው ዘይ ሓይሽ ህይወት እዩ ዝሓልፍ ጸኒሑ ንሱ ንብዓል ንምንታይ ተልና ሰብ ባህሪው ሲ ናይ ምርሳዕ ባህሪ ኣለዎ ዝተገበረሉ ነገር ሲ ይርስዕ ዝተገበረልና ነገር ስለንርስዕ እግዚአብሔር ምሳና ዘለዎ ኪዳን ውን ስለንርስዕ እዩ እግዚአብሔር ባዕሉ ቃሉ ክህበና ደሪኹ ሰብ ቀጻሊ ዘዘኻኽሮሲ ይደሊ ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚ ኣብዚ ኸኣ እዚ ሓሳብ እዚ ቃል እዚ ዛረቦ ዘሎ ዳዊት ኣቶም ህዝቡ ኩሉ ግዜ ብኡ ተወከሉ ልብኹም ኣብ ቅድሚው ኣፍስሱ መዕቆቢና ኣምላኽ ስለዚ መዕቆቢና ኣምላኽ እንድሕር ኮይኑ ኣብኡ ንመጸሉ መንገዲ ድማ ኸኣ ብናይ መዕቆቢ ኣተሓሳስባ መዕቆቢ ከምቲ ዝበልናዮ ምንጪኡ መጸግዒዩ ከይ ምንጪ ተንከፍናያ መጸግዒዩ እናዓርፈሉ እንውከለሉ እንሕባኣሉ ቀጽሉ ኣብ ምሳሌ 18 ፍቅዲ 10 ድማ ኸኣ ኩላና ንፈልጣ ቃለ ስም እግዚአብሔር ጽኑዕ ግንቢ ጻድቕ ናብኡ ጎዩ ያዕቆብ ኢሉ ክብርን እግዚአብሔር ይኹን ኢየሱስ ጎይታ በዚ ባሂበለና በሐቂ በብዙሕ መንገዲ ዕቁባ እናሓተሉ ቦታ ዝተሰኣነና ክሳዕ ዝመስለና ግዜ ነገር ግን ናይ እግዚአብሔር ቃል ጽኑዕ ግንቢ ዝኾነ እግዚአብሔር ከም ዘለና ሂብልና ክብርን ኣምላኽ ይኹን ስለዚ ጎይና ንዕቁበሉሲ ጎይና ኣብ ተጽባሕ ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ይኹን ሃገር ኩነታት ነገራት ብዘይ ገድስ ዕቁባና ሓተሉ ኣሳይለምና ሓተሉ ስፍራ እግዚአብሔር ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚ ቀጽሉ ድማ እንታይ ኢልዎ ሓይሊ ድማ ኸኣ ዝብል ሓሳብ ተዛሪቡ ሓይሊ ድማ ኸኣ ካብ ሓደ ምንጪ ዝርከብ ሓይሊ ነቲ ናቱ ዝኾኑ ዝህቦ እዩ ሓያልሲ ነቶም ኣብ ትሕቲኡ ዘለዉ ኩሉ ግዜ ዝህበሎም ዝልግሶም ነገር እዩ ብኡ ምእንቲ ንኽጸንዑ ብኡ ንምእንቲ ንኽቕጽሉ ሰርቫይቭ ምእንቲ ንኽገብሩ ስለዚ ኣምላኽ ንዓና መዕቆብን ሓይልን ክብል እንከሎሲ ድሕሪ ዕቁባ ዝመጽእ ሓይሊ ዘለዎ እዩ ዘዕቁበካ ክጅመር እንከሎ ክብርን ኣምላኽ ይኹን ኣቤት ሓያል ጎይታ ዘለዎም ግን እንዴት መስሉ ገለገሊኹም ሲ ኢየሱስ ጎይታ እዩ ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚ ብድሕሪኡ እንታይ ድብል ቃል ይደሎ ወይ ሓሳብ ይደሎ ፍጡን ረድኤት ኣብዚ ድማ መዝሙር 145 ፍቅዲ 18 ክነንብብ ኢና ከምዚ ኢሉ ንእግዚአብሔር ዝጽውዕዎ ኩሎም ብሓቂ ንዝጽውዕዎ ኩሎም ቀረብኦም ኢሉ እግዚአብሔር ንዝጽውዕዎ ኩሎም ብሓቂ ንዝጽውዕዎ ኩሎም ቀረብኦም ኢሉ ስለዚ ፍጡን ረድኤትሲ ምስቅልጣፈ ምስቀልጢፉ ክበጽሐካ ዝኽእል ክርከበልካ ዝኽእል ኢዶ ተሓዞ ዘሎ ካብዚ መዕቆብን ሓይልን ምስበለ በቃ ናይ ኩሉ ሰብ ሊሚት ሲ ኣለዎ ብሕልፊ በሰብ ደረጃ እንዳሕድ መጽና ገደፍሞ ናብ ካልእ ይበጽሐና ሓደ ግዜ ትውክልተና ሳብ ሰባት ኣብ ነገራት ይኸውን ምሽ ጽቡቕ ነገር እዩ ሕዋት ክህልውና ቤተሰብ ክህልውና ከም ገለ ኣብ ኢትዮጵያ ማዓስከር ገለ ተብዝሕልኩም መቸስ
ፓርትናቱ ስለዝኾኑ ቀራይ በልኩም ይኹም ኣብ ኢትዮጵያ ወይ ካብ ካልኦት ኣፍሪካ ከተማታት ክንህሉ ከለናስ ደሓን ኢትዮጵያ በታ ዝፈልጡ ነገርኩም ካብ ሓደ ማዓስከር ናብ ከተማ ክመጽእ ከሎሲ ዝፈርመሉ ዋሕሲ የድልዩ ንሓደ ሰብ ናይ ከተማ ስደተኛ ንኽባል ዝፈርመሉ ዋሕሲ ድማ ኸዓ ኢትዮጵያዊ ክኸውን ኣለዎ መንነት ኢትዮጵያዊ ዘለዎ ክኸውን ኣለዎ ንምንታይ ነዚ ሰብ እዚ ካብቲ ማዓስከርሲ ወሲደ ሪስፖንሲብል ኮይነ ከቐምጦ ይኽእል ከጽንሖ ይኽእል ዝኾነ ነገር እንተገይሩስ ኣነ ዋሕሱ ኢሉ ይድወስድ ስለዚ እታ ፕሮሰስ ከም ኣሰብ ንኽረክብ ዋጋ ተኸፈለ ኩሉ ሰብ ከዓ ኣይኮነን ቤተሰብ ዘለዎ ስለዚ ቀላል ነገር ኣይኮነትን ኣብዚ ግን እቲ ፍጡን ረድኤት ናይ እግዚኣብሔር ኩሉ ግዜ ውሕስነት ኣለዎ ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ሰብ ክበጽሖ ዘይክእል እግዚኣብሔር ግን እቲ ናቱ ረዳኢነት ሲ ፍጡን እዩ ኣብቲ ሰብ ከእትዎ ኢዱ ከእትወሉ ዘይክእል ስፍራ ከይተረፈሲ እግዚኣብሔር ቀዲሙ እዩ ዝርከብ ክብርን ኣምላኽ ይኹን በቃ ብዙሕ በቃ ቤተሰብ ይብለይን ከምዚ ይብለይን ገሌሉ ዝሓስብ ክኸውን ንኽእል ኣነ ሓደ ካብኦም ነይሮ መንግን ኣይፈልጦም ነይሮ መንግን ኮኔክሽን ኣይነበረንን እግዚኣብሔር ግን ብዘገርም መንገዲ ንህይወተይ ጣልቃ ኣትዩ ብዘይ ተጸብኾ ሰብ ኣብ ህይወተይ ዋሕስ ክኸውን ርእዩ ሕጂ ነቲ ሰበት ዋሕስ ድኾነለይ ወላ ሓደ ዝምድና ይብልና ወላ ሓደ ኣይፈልጠኒ ገላ ይብለኒ ግን ካብ ብጎይታ ስለዝኾነ ስለዚ እግዚኣብሔር ፍጡን ረድኤትና ክኸውን እንከሎ ኣብቲ ንሕና ሰባት መጽኦም ክረድኡና ይኽእል እዮም ኢልና ሓሲብናዮ ዘይንፈልጥ በቃ ወዲየ ሕጅስ ካብ ሕጂ ንድሓር ኣብቂዕለዩ ካብ ሕጂ ንድሓር ምውዳቕ እዩ ካብ ሕጂ ንድሓር ምቁራጽ እዩ ኣብ ዝበልናሉ እግዚኣብሔር ግን ጣልቃ ይኣቱ ክብርና ኣምላኽ ይኹን ፍጡን ዝኾነ ረድኤት በቃ ምናልባት ኣብ ዝዓድኮ ትውክልቶም 911 ክኸውን ይኽእል ግን ሊሚት ኣለዎ 911 በሪሩ ኣይመጽእ ኩሉ ግዜ ክመጽእ ኣይክእል ትዘለዎ ዲማንድ ትዘለዎ ደወላት ኣዝዩ ብዙሕ እዩ ሓቂ ኣዝዩ ብዙሕ እዩ ካቨሬጅ ገብርዎ ዝኽእሉ ሊሚት እዩ ስለዚ እግዚኣብሔር ፍጡን ረድኤት ክብል እንከሎ ናትና ኣብ ቅድሚኡ ምቕራብ ጥራይ እዩ በቃ ዘድሊ ንእግዚኣብሔር ምጽዋዕ ልክዕ ከምኡ ኢልዎም ዳዊት ኣብ ዝተመሳሳሊ እግዚአብሔር ዝጽውዕዎ ኩሎም ኢሉ ክብርን ኣምላኽ ክንጽውዕ ኩላህና ብቋዓት ኢና ኣሕዋት ክንጽውዕ ኩላህና ንኽእል ውሉድ ኣምላኽ ኢና ክብርን እግዚአብሔር ይኹን ነገር ግን ሓደ ግዜ ጸላኢ እንታይ ይገብር ንኽንጽውዕ ሓይሊ ክሳዕ ንስእን ክገብረና ኽእል እንታይ ትርጉም ኣለዎ መን ከድሕነካ እዩ ከምኡ ደይኮነን ኢሎም እቶም ነገስታት ሕዝቅኤል ነቲ ዝመጸ መፍርራሕ ካብቲ አንጻሩ ዝነበረ ንጉስ ሶርያ ዝመጾ ደብዳቤ ናብ እግዚአብሔር ይቅርቡ እግዚአብሔር ረአ ንዓኻ ንህዝብኻን ዝብሉኻ ዘሎ ኢሉ ኣብቲ ቤት መቅደስ ኣትዩ ነቲ ዝነበረ ሕቶ ነቲ ዝነበረ ኣዝዩ ኣሸጋሪ ኩነታት ናብ እግዚአብሔር ምስ ቀረቦ ጉዳዩ ካብቲ ናይቲ ሃገርን ካብ ናይ ሕዝቅኤልን ጉዳይ ካሚን ሕዝቅያስ ጉዳይ ናይ እግዚአብሔር ጉዳይ ኮይኑ ክብርና ኣምላኽ ስለዚ ሓደ ነገራት ብዙሕ ነገራት ከማን ኣብ ህይወትና ጉዳይና ጌርና ስለንሕዞም እዮም ኣዝዮም ዋጋ ዘኽፍሉና በቃ ጉዳይና ኖ እዚ ናተዩ ኖ እዚ ኣነ ጥራይ ደጸብቆ ኖ ኣነ ዝሕዞ በቃ ስለዚ ኣብቲ ዝሓዝናዮ ከዓ መቸም እግዚአብሔር ናይ ፈቃድ ኣምላኽ ሉዓላዊ ኣምላኽ እንዲ ድሓር ጸኒሕና ንመጽኦ ንኾይና ሉዓላዊ ኣምላኽ እዩ ሉዓላዊ ማለት ሲ ምንም ክገብር እንድሕር ደልዩ እግዚአብሔር ኣብ ሰብ ፈቃድ ኣትዩን ክገብር ይኽእል ሉዓላዊ በዓል ስልጣን ስለዝኾነ ሶቨርን ድብሉ ነገር ግን ኩሉ ግዜ ድማ ኣምላኽ ነቲ ዘቐመጦ ፍቃድ ነቲ ዘቐመጦ ፍጥረት ናቱ ፍቃድ ከም ዘለዎ ከዓ ገይሩ ብሕልፍ ንሰብ ካብ ኩሎም እንስሳታት ዝፈልየናስ ፍቃድ ስለ ዘለና እዩ ስለዚ ነቲ ፍቃድና ግን ከዕምጾስ አይደለም ነቲ ፍቃድና ክግድዶስ አይደለም ነገር ግን ነቲ ፍቃድና ክድርኸሉ ዝኽእል መንገዲ ግን ይጥቀም ሽዑ ብፍቃድናስ ኢድና ምእንቲ ኸደው بفقادو إيدو ذهبي إخاء طعم بفقادو إيدو ذهبي إخاء دلّا يكاخد قبرو تخيل دا أمبري تجديدو زمات تجديدو نيش تلّي مثلا كفخاء موسو يترفون سلازي أب كدمي إجزاء بحكي مثل نتصوع نسو كمان نلعلي زقل تفا فتون زغنا رديئتي كبرن إجزاء ناتو ردا أنت مقلت أفوت راي زي كنا دمخا وحسنت زلو رديئتي إجزاء كرد إنكالوسي ملو رديئتي نايسب رديئتي حواتي فركي ربعي بك مغنياتو السابيا ساب سخل جزي خرد خلو مولي أبابوتاتنا غمان سخم يقولون مش بزح جزي نايسب مولي يقولون هجي حانسا قال نبهالو زنبرنا مسالتات حزنا تشكيمنا متينا خم قبل حزنيان كده أنا واحد قال لي كم داقم زتولدو كريستيانات بزتخ على كامتن بتستوها بكات أجا أبكر مقويت عند تنبركخك ملو زخون النجار كتبيخت تقادل زلك إلى زمان مغنياتو تذهبنا أملاخ تبع الملو وهبت زخون أملاخ سلا زخون أملاخنا يسوس قويتاي
ነገር ግን ሙሉእ ድኾነ ውህበት ኩሉ ግዜ ካብ እግዚአብሔር ይዝርከብ ንሱ ድማ ኸዓ ንረድኤታ ፍጡን ቀፂሉ ከምዚሉ ስለዚ ምድሪ እንተተገልበጠት ኣኽራና ማዓሙቕ ባሕሪ እንተተናወፁ ማያቱ እንተሃመመ እንተዓፈረን ኣኽራን ብነድሮም እንተንቀጥቀጡ ንሕናስ ኣይንፈርሕን ኢና ኢሉ እዚ ኸዓ እቲ ክትንተን ወይ ከዓ ክግለጽ እንከሎ እዚ ኩሉ ዘሰንብድ ዝመስል ነገር ምግልባጥ ናይ ምድሪ ምንቕናቕ ናይ ኣኽራን ኣብ ማዓሙቕ ባሕሪ ክሳዕ ዝኣትውሲ ቀሊል ነገር ኣይኮነን مش قال كمثلوا خلوا تي سيمبولايز تجبروا أبز زلوا ناي كساع مزعت قويتاون إيو ويدم خاء تي أي مودة فردي مالتي نجرجن أبزخوني يكون كنتات أبزخوني يكون سفرة زي نجر زي كساع بزخون ولا أنت ترفسي نحنا أتوم بكريستوس زخون الناس كنفرح أي جب أنني يزول زلوا دكورة يسوع قويتاي نمنتين بحريلنا بلا علن بتحتن ندار أنا نخيل سأزبل على زين إحنا أنا أملاخ معك أو بس لازخون جزء أبير معك أو بيزخونه أينا واحد حدا جزء كنزارب كلنا أبي هو تكنا بروح لنا بدولو نجرجن تد تزاربنا يودم ما أينا خا أبي هو تنبر صادق بيوت بأمنة بيوت ينبر قبلن كله أينا أمنة كم مسمع إله اسمع دم خا قال كريستوس إله حجي تدسمع عدايو دم خاص كنستنتنون كلنا يو حيل زرك تدسمعنا يو كنزاربو خلنا دم يو حيل زرك داويت بتاعم تجرمنك على الله أمنكو سلزد ما تزاربكو عزيد ما تجأني أنا بركو تبلو بدحريا يجرب بزوج جزء تجأني قسبس بأمنة كزارب زخلاي مثلا ناني نجرجن داويت كابت أوشتو زنبرة نايجزي أبير درسانات مملأ نايك قالوا درسانات كم مملأ سلعة دزاربو قبل علو خناتاتو قبل علو ولا حد زي كون نجر بقى توتالي أبتورلو كنتات نجزي أبير قالوا دزار نلبينا مسكرات كاس أزبلو يبلو كبر نجزي أبير بقى ببزح كنت تحيزو خون خيلو سراويت نكوا تخخبب نبلك يسوع قويتاي سلازي مخباب سألو كريستيان كابريالي تزوج هيوت ينبر مالت سايكونا أمانسي نتزلوا هيوت نتزحلفوا زلوا هيوت حقي كم كوينو خاخ ملالس كخل سألو نابنت ببزح سببا زحلف سبب النحر كوينو فتسوم سببا خمزي يقولوا محلاف كل جزيسي كريستياني ما يكون of course كم بحلف خما قلتي كم مراحتسي حدا تمراحي نمراحيو برتعو حيلو جقنا خوينو بدحري بزح قصلتات كهل نهالو مهرمت نهالو برتعو كبرتعو يزدل مش نورمالي سي كوم يخات دلي مراحس لزخون ويك أقل سلزخون جن كل جزء دم خاء ببرتع قلنا خاطري مرأي ببرتع قلنا خاطري مقلقال كلام مثلي إذا أجزي أبير ترأيو كم جمرتا سقع موداتا برتع كوينو زجمرن زودن برقد جماري يقولون نجرجن أجزي أبير ترأيو برتع كوينو زنبر سبسي قد النتسي دخام سألوي سلز الدخام كام مأمان ويدم خاء كم كال ما نمسب أبسبب أخت أتوخم التخيل ويدم خاء أتوخم زخونكا ويك أخم زلخا مزرابسي سنفنا ويدخام قال يكون نحنسا أقل سبات بقى تنفاسهم كسحك تدلس بقى نتنقر ذكرها خرو بقى دخيمو له وي أبسبب أتيلو قال نخيبها نو كاب حتى إنها تسارحنا نفسي منفس سجاز لنا سباتنا سلزم إمانا من البات كم أقل قلوت ويا أقل قلوت كين نوصو نخيل نخون تأجاس لزخنا زعي نجرجن كم سبسي نفتن إنا مفتنا دمخاء بحرياوي إن نجرجن مستفدت الناس نبي نمتس نمن عقبان حتت دعيت فللي سم مستفدتنا كجرمرم سم مستفدتنا كاب حبرته كرحق ويمسكال أسب كبأس زي كونتي خون زجبو نتي زجات موزلو نجر to some extent بقول من قدي أنت رأيسي حتى يتسلوا نجر أيكون سلزي أبزد مخاء تمدري أنت تقلبتت أخران معمق أنت تناوزو نبت فيزيكال وورلد كجات أمزخ النجاري بزرب زل إذا ولا أنت جات أمسي أجزي أبهر مسحناي أملاخ مسحناي هاليلويا أمانوئل مسحناي مخنياتو زنق متو زن نبر اللي زلنا كيدان أملاخ مسحنا كوينو زعيلو كيدان كبرنا أملاخ يخ بقى أملاخ أما أكلهم نيرو أبلو كيدان لو ممكن كوما يكونن أملاخ سي مسحنا أملاخ سي أبانا يدلوك يسوع قويتاي
በቃ አባና ኮይኑ ዝዓይ አባና ኮይኑ ዘዘኻኸር አባና ኮይኑ ዝመርሕ አባና ኮይኑ ዝዕርፍ አባና ኮይኑ ኻ ንኻልኦት ንዕረፍት ምኽንያት ክንከውን ዝገብረና እዩ አባና ዘሎ መንፈስ ስለዚህ እቲ ትውክልትና አቤናይ ክኸውን ከም ዘለዎ እዞም ነገራት እዚኦም ከጋጥሙ እንከለው እዚኦም ነውጽታት ኣብ ፖለቲካዊ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ቁጠባዊ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ማሕበራዊ ህይወት ክኸውን ይኽእል ኣብ ዝተፈላለዩ ርክባት ዘለና ክኸውን ይኽእል እዞም ነውጽታት እዚኦም ከጋጥሙ እንከለው ናብ ኣምላኽ ክንቀርብ ጥራይ ዘለና ሓደ ሰብ ከም ዝብል ነይሩ ሰይጣንቲ ዘይተረድኦ ወይ ድማ ኩሉ ግዜ ዝጋገየሉ መንገድስ ኢሉ ርግጽ ኩሉ ግዜ ኮነ ዝጋገየሉ ኣብ ሓደ እዋን ይሰልጦ እዩ ንክርስቲያናት ጸበባ ከብዝሓሎም ክፍትን እንከሎ ኢሉ ጸበባ ከብዝሓሎም ከሎሲ ከይተረድኦስ ናብ እግዚአብሔር ዘቅረቦም ዘሎ ኢሉ ስለዚህ ትብድሆ ተፈተና እቲ ፍላጻ ክበዝሕን ከሎ ሓደ ነገር ክንሓትት ሰአለና ኣብ ህይወተይ ከም ናይ እግዚአብሔር ቃል ዲዩ እቲ ፍላጻ ድመጽደሎ ትውግእ ዝመጽደሎስ ናይ እግዚአብሔር ቃል እወን አሜንን ኢለ ስለዚ ሰዓብክዎ ዲዩ ዝመጽእ ዘሎ ወላስ በገዛእ ትምኒተይ እዚ ክሕተት ዘለዎ ነገር ግን ካብኡ በመቀጻል ነቲ ናይ እግዚአብሔር ቃል በመእዛዝና እንድሕር ዝመጽእ ኮይኑ ግን እግዚአብሔር ደጀናይ እግዚአብሔር ፉል ሪስፖንሲቢሊቲ ክወስደልናይ እግዚአብሔር ብርቱዕ ተዋጋኢ ኢሎምሽ ናይ እግዚአብሔር ቃል እግዚአብሔር ተዋጋኢ ስሙ ድማ ኸ እግዚአብሔር ኢሉ ስለዚህ እግዚአብሔር ክዋጋአልናይ ኣብ ቅድሚኡ ክንምርከኽ ኣብኡ ክንመጽእ ረድኤት ካብኡ ጥራይ ከም ዝኾነ ምውካል ግና መምጻእ ግና ናተይ ናትኩም ግደይ ኣብ እዋን ጸበባና እግዚአብሔር ምሳይ ኢልናሲ ኣብ ካለ ስፍራ ይኮንና ንርከብ ከም ሰባት ነተዘጋጠመና ጸበባ ወይ ድማ ስትራግል ወይ ቻሌንጅ ናይ ክርስቲያናዊ ህይወትና ንኻልኦት ሰባት ክነዕልል ንኽእል ንኸውይና مش حلفنا زقربنا سبات شير نقبرنا ግን ብዙሕ ግዜ ኣብ ከምኡ እዋን እንከለና ካብ ሰባት ድንጋጽ ክንረክብ ከአንደሊና በቃ ክርዳአልካ ወይ ክትርድሉ whatever በኩሉ ጾታ ማለት ናይ ሕጂውን ስቲል እትንዕልሎ ሰብሲ ይምርኮስ ናብ መን ተጸጋዕ ሰብ ናብ እግዚአብሔር ተጸጋዕ ሰብ حساب ክትሓቶ ከለኻ ናብ እግዚአብሔር ተጸጋዕከ ናብ እግዚአብሔር ተጸጋዕ ሰብ ግን حساب ክትሓቶ ከለኻ ናብ ካልእ ተጸጋዕከ ስለዚህ ተሐሳብ ተሐቶን ትምኽር ተሐቶን ወይ ከአትናይ ውሽጥ ኻሼር ተገብሮሲ መስመን ተጸጋዕ ምዃኑ ኸ መፍላት አገዳሲ አብርእሲኡ እንከሎኻ ሰብ እቲ ተጸጋዑ አምላኽ ክረድኦ ከሎ ጥራዩ ዝጠቅም ዘበለ ምኽር ኸበካ ዝኽእል እምበር ብዙሕ ግዜ ኣብ ከምኡ ነገር ምስኣተናሲ ብሰባት ክንክበብ ጥራይ ሳይንል ሽቲ ፊሊንግ ኦፍ ሎንሊነስ ምሽ መጽኡ ወላ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ታ ናይ መወዳእታ ሰዓት ክትቀርብ ከላ አዝዩ ተጨነቀ ኢሉሽ በቲ ኒያይ ኩሉ ዓለም ኃጢአት ኣብ ልዕሊኡ ዝወርድ ዝነበረ እቲ ናይ ቁጥዕ ወይ ድማ እቲ ናይ ኃጢአት ኃይሊ እቲ ኮስዶ ዝግባ ኣብ መስቀል ኮስዶ ዝግባ መስዋዕቲ ይኸይድ ስለ ዝነበረ ናይ መወዳእታ ሌቨል ናይ ጸቅጢ ይበጽሕ ነይሩ ስለዚ ድማ መጽሐፍ ቅዱስና ልክ ራሃጹ ከም ደብ ነጠብጣብ ኮይኑ ይብል ነበር ስለዚ ክጽል ከሎ ኣብ ሉቃስ 22 እንድሕሪና መስጸለየ ድማ ኻስ ካብ ሰማይ ዘበርትዖ መልአኽ ድማ ኻስ ተራእዩ ብለካ ኢየሱስ ጎይታ ሪኹም እግዚአብሔር ሲ ናትና መንብርካኹ ይዝደሊ ዘበርትዕ መልአኽ ሲ ኩሉ ግዜ ሲሰደድ እግዚአብሔር ነገር ግን ኖ ኣነ ኽእለ ሰብኣይ ኮይ ኣነ ብርትዕ ወላ ሓደ ዝዳሞ ከምኡ ድባል ነገር የለም ክርስትና ዓለ ምእማንካ ምናልባት ንኻልኦ ሰባት ከምኡ ክትርኢ ትኽእል ትኸውን ኣብ ቅድሚ እግዚአብሔር ግን ከምኡ ዝበሃል የለን ኣብ ቅድሚ ኣምላኽ ሲ ቅሉዓት ኮይንና ክንመጽእ ዝግባእ ኽብርን ኣምላኽ ባይዘወይ ኩላና ጽባሕ ንጓቦታትን ኮይና ኣዴታትን ኮይና እቲ ቅሉዕ ኮይና ምስ እግዚአብሔር ምቅራብና ጽባሕ ንጎን ዝቅጽል ትውልዲ ብቅሉዕነት ናብ እግዚአብሔር ክቀርብ ክገብሮ እንድሕር ንሕና ኣዚና ልብና ነትርር ኣዚና ኣብ ገዛ ርእስና ኃይሊ ዓቅሚ እንውከል እንድሕር ኮይና ኸ ዝቅጽል ትውልድና ዓና ይዝቀዳይ ስለዚህ ሕዋሳይ ምውካልና ኣብ ኣምላኽ ምዃኑ እቲ ሁሉ ዝኽእል እቲ ሁሉ ነገራት ክልውጥ ዝኽእል እግዚአብሔር በይኑ ምዃኑ ናኡ ምጽጋዕና ድማ ኸ ኣዝዩ ዘጸብቕ ህይወት ከም ዝህልወና ኣብ ቅድሜና ዝጸብቕ ህይወት ከም ዝገበር ኣሚንና ንዑ ክንክተሎ ከምኡ ድማ ኸ ህይወት ክህልወና ኣዝዩ ኣገዳሲ ስለዚህ ኣብዛ ምዕራፍ ኣብዛ ፍቅዲ እዚኣ ፍቅድን 2-3 ብፍሉይ ዝዛረበለን ክልተ ነጥብታት ኣለዋ ዘይንቕንቕ እምነት እዩ ሓደ ኣርዩ ካልእቲ ድማ ኸ እቲ ምዕፋር ወይ ድማ ኸ እቲ ምግልባጥ ኣብ ምድሪ ኣብ እግዚአብሔር ዝተወከለ ሰብ ወላ ሓደ ክገብሮ ከም ዘይክእል ቀጺሉ ምዕራፍ ኣብ ፍቅዲ 3 ሶሪ ወሓይዙ ንኸተማ ኣምላኽ
نتا قدستي بوتا محدر اتلعل زحقو سربا له وحيزو نختم أملاخ نتا قدستي بوتا محدر سز قدستي بوتا محدر كأزبلا زلو زخا يروسالم وحيزو نختم أملاخ يروسالم تا ختم أملاخ ويدما خا يروسالم كتما داويت بحال زنبرت مالتي سلازي وحيزو أيناي وحيزو نتلعل زحقوس ربا له سلازي تو وحيز دبلو دلوس تنا እግዚአብሔር መንፈስ سلازي أبزم عرف زي حدا غنرسو عزيبلنا مسيالاوي سئلاوي ويكاخن بلو ده سئلاو بزخنا مجلس جريء جرام يودك قرح زجل سوزلو سئلاو مجلس سي compare and contrast ندا جبرو مالتي حدا سئلم تيو أم مدري كجات أمزخل بده إم جليس أم مدري كجات أمزخل مسجدل أم مدري كجات أمزخل مكرة إم جليس ناتو دم خاء implication كا ناتو خاء ترجم كا اللو مالتي سلازي تو وحيز كتما أملاخ نتي زأتو وحيز نتي هيوت نايتا كتما نتي هيوت نايتا محدر أملاخ تابوت أملاخ زلوا ختما دس أبقوز غيره نجزي أبير منفسي بتمساسالي إن حلفو أبيوتنا كان حلف إن كلنا 5 يوم عينت بدهوتات دمقة تنجزي أبير منفس أبيوتنا زجبرو متنكف بقالو بأملخو بسألوت إن هيوتنا من قد زت حزو كبر نجزي أبير كرت زت حزو هاليلويا سلازي ربا سلام إلو أبو تناي هيوت تناي بركة تناي تعنا ذهب ربا سلازوخنا لك إذا ربا زت مساسالنت الله مس أبهز كيل 40 شعات سلازي أو تزاري بولو أتي وحيز ما يزأتو زبل بملؤ هيوتي زرق 5 نبرة تماي تزأتو زبل كله عساتات فرق 5 فرز نبرة دم خاي زارو فقد حمشت دم خا كم زيلو زيالنا بو خنودينا أملاخ أما أكل عيلو أي كتنا وزني كوجح كله أملاخ كرد عيلو سلزي أملاخ أما أكلنا مهلاو نو ما ترى أبيه وتنازجات منجرات يجاتهم أبقى لأوانات نسبات شير تجبرنا يوم كجاتهم غالي مش سبات زي على النايم حدا خابت دهاسينا إلى حسب كم حبرة سب كان عبن كلنا نجاراتنا كم يجرنا نخالق سب شير نجبر وي نسدرانا دي وي نقربانا دي ونعرقتنا دي شير نجبر سي تماهرنا عبنا كل نجارات حزنا يو عبيتنا يو إنا نعبي كابزز تلا على دمخة ناي بزح تسقطت أبيه وتنرى أمنت مسكوننا دمخة زجاجة ده حدا جزيت عنا وزخنا قال أملاخ وزخنا لممدات انت زي حزنا بقى الأملاخ مسرت نتزنا برا أتحساس بقى نفرسو عند حزيتها قادلنا سقيلنا نعبط أنو تصبق الله أنو كم زي إلنا تقصد لنا تصبق زي لنا خنا السنة تصبق كم زلنا عند حرمليسنا نعبط قلنا ممليس يزتكوس زي أبير كابز جني فوسني حواتي أنا نسختكم إنا كابزنا الحرك نفوس نخالق تولد نمفواس نخون بحلف بزعد توريدهم زعبي ونايكم الشجرة ولا متفلطيه مخنياتو تحبره تسبون نخو مسلا عدمو سز كل جزء اسم أب حد حبره تسب توليد كله خمالت نت حبره تسبتي زت ريو بهالتاتن سي كله بقى حس كايو تموت مالت هيكون حواتي تصبق بهالتات لنا تصبق لممدات لنا بو منصر دمخا تصبق زي كونه علنا سلازي نتصبق زي كونه بمدرباي نتصبق زغونه خا حس كايو بمقصال يو ባህል ዝልወጥ ካልቸር ዝልወጥ ሕብረተሰብ ዝልወጥ ተዲ ኮይኑ ብዙሕ ግዜ ወላ በአመንቱ ኮይናሲ ነቶም ኣብ ጎይታ ዘየለው ወይ ዲካ ዘየድሓኑ ኣብ ዓለም ዘለው ሰባት ናይ ኣቦይ እንዲሁ ናይ ኣደይ እንዲሁ ዝብሉ ገሌላ ነዛረቢና ንመስክን መስከር ከለና ዲዩ ገለ ምን ዛረብ ወይ ገለ ቻሌንጅ ክንገብሮ ብኡ መሰረት ንፍትን ንሓንሳ ግን ንሕና ንበዓልና ዳግም ተወሊድና ክነስና እሞ ድማ ኸና በእግዚአብሔር ዘየብጽሐና ባህልታትን ልምምዳትን ናትና ኢልና ሒዝና ጎይታ ቀቢልና ግን እግዚአብሔር አይከብረሎም ግን መመሊሶም ካብ እግዚአብሔር ይፈልዩና ግን መመሊሶም ጽቡቅ ፍረኽን ፈርስ አይገብሩናል ኢየሱስ ጎይታ ስለዚህ እትንባህልና ጽቡቅ ነገራትና መፍታውና አቦቱን ከሎ ነገር ግን ነቲ አምላኽ ከም ቃሉ ዘቀመጦ አይነት ባህል ድማ ኻሲ ከነዕቢ ንዑ ከነለማመድ ናይ እግዚአብሔር ባህሪ አምላኻዊ ክርስቲያናዊ እንተደይ ኮይኑ ካብ ሐቂ እንዳረሐቅና ኢና ንኸይ ማንም ካልቸር ማንም ሕብረተሰብ ናቱ ጽቡቅ ጎነታት አለው ናቱ ጉለታት አለው ፐርፌክት ድባሃል ሕብረተሰብ የለን ኣብዛ ምድር ሰብ ክሳብ ዝኾነ ሕብረተሰብ ዝምስርቶ ሰብ ድማ ሙሉእነት ክሳብ ዘይብሉ ሰብ ድማ ውድቀት ክሳብ ሃለው ሙሉእ ድባሃል ፐርፌክት ድባሃል ኮሚኒቲ የለን እንታይ ዳ ከም ዳግም ዝተወለዱ ሰባት መንፈስ ቅዱስ ከም ዝመርሖም ሰባት ናይ እግዚአብሔር ቃል
ناتهم برينسيبل ناتهم ممرح جيرهم كم زوسون بون خنبرو خم زوسون سبات جن نتستقمنا زبلة إنا نأكل نتخاب أملاخ زخنة مسكال أملاخ زيك أو مزبلة زيت عرر زبلة بقى نزخ أبسط صباح سي نرأسنا كنا أمنوس علنا نجزي أبير قالسي كنا نجروس علنا كتقميت إيه قال لي لا يكون كابنس النتكا خمزي وكمتي وجلست بهالنا أبقى لقى وأنا كوست نجرنا ترى يكونس بزعبة بايبل أبي أفيلم زرعنا وكابت تقصي زنبنا أم صحفنا لعلي أبرأسنا تقميتو زل نمن تايتلكم تستقمتا أكمامتا سئلي بسئلا ومنجدي كل جزء أبسب نوحنا يمسنا حتى قولوا له أو حدا وان هجي نبكى على حساب كينا أتنبر أو حدا وان كم بدي صحفه سب أيالله سب بتفتروس ببرسنتيج أقميتو بسئلي بمثاليوي زخون النجار قمت كله أو أمر أزل وميمورايز ناي مقبار تقولوا بمسمع كخون كله بمنباب كخون كله برسنتيج شالله سلزي أتوم زقمتنا يوم استقمتوا بفيلم زرعنا مس مصحف قدس جن قال متحلل افزلو مغنياتو فرشور مصحف دتصحف زبلس نا فيلم كغيرن كلو قال ما انتي وحدت كهلو قال ما انتي صباقه كهلو سي يوسخلو سلازي تي ريفرنس ناتنا موكسسي كابزي يد اكالوت فيلمتات كرم زغبا بزمن صرينا دا اخريوم زغبا امبر بتي فيلم ايكوننا نابزنري يسوس غويت سلازي اذا خنبل املاح اما اكلا الله أملاخ ما أكلنا إزاله أملاخ أب حزبه ما أكل إزاله كبرنا نجزي أبي يخن سلزي أملاخ أب هوتنا كم هلا وسلا على زناوت نجار كمت يخالي نجار جن أيكن الناوتين كبرنا نجزي أبي يخن زفت النجار كهلو يخالي نجار جن أيكن الناوتين كأتيلو خمزيلو كوجح كله أملاخ كرد أيو إلو كوجح كله كمزيلو أبتنا إنجليش at break of day مسبلسي تي معالتك تجمرن كله كتوجحن كلاسي لك حكمتي أفقد حدا زرعنا فتون ردئت زبلنا اجزي أبيهر نخرد اجزي أبيهر نخعقب فتوني كبرنا اجزي أبيهر بك ببزح من قد داويتكم إلى الله بكالة صحفه ليت ملو بخيات انت حدره كوجح كله جنت يخوني له إلى التاي يخوني له خبرنا اجزي أبيهر يسوس قويتاي بك ببزح من قدي أيفلت المن ببزح فتنا نحلف نهلو نخون ببزح قدلتات نحلف نخون نخلوت سبات زي نري هذا سبكم وبتمساسل بحد أوان دس دبل نجار تزارب ونجار نيرو سبسي أب جنبارو تدت صحف سحلفو زبالة هيوت وإذا مجبو زبالة مجبسي مسكال سب قرب متشجر نيرو ويكال سب كأس مأمان مسأنو نيرو سلزو كل سب تصفيفو سلزمات مش تصاريو سلزمات تصبق الله مالا تيكون قدم كنجمر كلنا يعبيتهم قولنا نيرومش جي أبير مسانا سلزلوي أملاخ مسانا سلزلوس اتزلو خنتاتنا نحلفو خنتاتنا زبالة بمولو تو من أملاخ زفكرو كم مخرود ما تسأوعو يلو قنا نقر كلو نسنايم كم زدقفهم سنفلتين أملاخ بوزيتيف زخونا نقر أكيبو أيكونا نسناينا دقبرو أتو ما بهيوتنا استقاقنايم زودقنايم كي ترفة مستي أبهيوتنا زحاسبون زقبرون زلو تصبق حويسيو نقر كلو نسناينا زقبرو جزي أبير كبرن جزي أبير يخون سلازي أملاخ أبهيوتنا مهلاوي إنقراتنا زلوتو أملاخ أما أكلنا مهلاو ترى نحنا مس جزي أبير مهلاو ناسي نرجعس أملاخ كل جزي مسماني مسوزبي مسانا يسوس قويتاي كنت سألينا بزغالسي هاليلويا هاليلويا بقى نكفتلو لبنا أقدم جزي أبير استفلالي من قدي نبيني كم زحلف زلخو زبلنا يندحر هاللي خيلو قويت نسخة تري أملاخيخا نسخة نردي إيتي فتونيخا نسخة معك أبييخا هاليلويا نتلعل معك أبيخا سلز قبر كايلو هاليلويا ليروباش أكرادانا مادياس بك عندبتكم يكفت هاب ساعتنا أنا زلنا عندبتكم يكفت بك كم تسمعكم كم تجزي أبير بقالوا لتزاربكم كم أخونكم كربلو بك نسونا يقربا أملاخي كم زلنا يو كوينا خنقرب زدل أملاخ كم زلنا يو نسو نستبلاشو نجر كم زتصبق زفلت أملاخ إنه كم تسرح مريت كم تسقح مريت أب تحت تسرح مريت كزخوانه نحن هذا ما خاب تحتي إني حواتي أب إيدو إنا بك
هيوتي أب إيدك أحلفه يهبكالله بعلي ترى كجبرو زبالكو أنا ترى perfect أنا ترى زخيله أنا ترى كتسبق زخيل زبالنا يو بفلات بزي فلات لو مجن عخا يهبكالله نبله لو مجن عخا يحلفوا الله نسخات زتسبق وحل سرحي مخانك أمينة ات perfect نا perfection غيرو دسرح أملاخ أبو منش خلو تسبق نسخة مخانك أمينة نام إيدك يهبكالله بزي أبير هاليلويا رادولاش إكلات رودو روبيديانا ماغاستا ليت رادا لاباديا لاباغاديانا ماس كابزلنا يوتسينا خنصلينا نحدة دقائق ريكلوش أترادا لاباديا لاباستا ليكروت رودو روبيديا لاباغاجا ترادانا ماكاديا بقى تزاربوا زقالزي أملاخ نعي معقوبي بلو يحواتي أملاخ نعي معقوبي بسببا فتون رديئتي بلو اغزي أبهر بزي ساعات زي رديئتنا فتونيو هاليلويا ليكروس أترادانا ماكاديا لاباغاستا ليترودونوموس إبرادانا ماكاديانا ماغاستا بك تزاربوا نزقالزي أملاخي معقوبي يخا ገንዘበይ አይኮነን ማዕቆብየይ ስርሐይ አይኮነን ማዕቆብየይ ትምርተይ አይኮነን ማዕቆብየይ ወለደይ አይኮነን ማዕቆብየይ ሓይለይ ጉልበተይ ንእስነተይ አይኮነን ማዕቆብየይ አምላኸይ ማዕቆብየይ ይኻ ሃሌሉያ አምላኸይ ማዕቆብየይ ይኻ በሎ ተአምንዎ ብልሳናትኩም ተአምንዎ በቃ ዝብሩክ ላዲያና ማጋስ አትሮዶሮ ቤዲያና ማጋስታ እቲ ዝእመኖ ከናፍር ዘለዎ ንሱ ብፁዕ ይሕዋተይ ዝእመና ከናፍር ንአምላኽ ዝእመና ከናፍር ሃሌሉያ رجونا مكروبيديا لا باغاستا ليدرودونومو يا لا باغيتانا ماكايانا املاخي معقوبيه يخ املاخي معقوبيه يخ املاخي معقوبيه يخ بلو هاليلويا ميكرودوموديا املاخي معقوبيه يخ املاخي حيله يخ اب صبابا فطون ردئته يخ كمانم نلعلي فطون ردئت هاليلويا كمانم نلعلي ايدكا نمدحان حصار ايكوناتن يلو هاليلويا نسو كيسمع اذنو ايصانعني هاليلويا إيد كان مدحان حصار أيكونته إيدو زي تركبلو كفالنا هيوتنا يلن إيدو زي تركبلو كفالنا هيوتنا يلن نسو زي فلتو يلن هاليلويا معموق زفلت أملاخ هاليلويا نعخس علمات أكو عيد علمتها كان صحفي أملاخ نعخس علمات أكو عيد علمتها كان نعخس كترن ليتن حدا يوم يلو هاليلويا نعخس كترن ليتن يسوس كترن ليتن حديهم بحواتي نأملخنا كأترن الليثن حديهم نسخة برهان تقبر تسألمات دمات فتر لنا يجي أبيرك أملخنا برهان زقبر تسألمات قنا ما عندنا سلازي يكون زي فتر دا أمبر تسألمات هيكونن نحنا يكأتر زلنا نحنا الليث زلنا نعوك أترن الليثن حديهم كم تنحنا بقأترن ريئي نسخمون بليث زريع حواتي أبو قزي يلن نقزي نسوز حازا أملاخي أبو تسألمات يلن أبو حسرة عقمي لن هاليلويا حواتي بزق على زلومي مسر سار يخون لنا بزق على زي أبويتها متكال ممليس يخون لنا بستفل عليه هوت كن حلف نخيلنا بستفل عليه قدنا كن حلف نخيلنا نسوا يكونن نسو اجزي أبير كابانا خمزر حقا يكونن زري نو نسو زري اجزي أبير زرائيلنا عبو خبر خمزر لي نسو زرائيلنا اجزي أبير نابتي زتصوعنا في تسامي زبصح ملختنيا ينسو بك لومي اتحساسبا يلوطو نتزلخو تشالنج نتزلخو باتل نتزلخو وق نتزلخو كله كم قال كان تملالسكو زمص انزبل ነገር كله ناب كبرخا زدف دفائي غير خطمت ورد انبلو حواتي بك اتحساسبا يلوط اجزي أبير متن كافي يكون اللي يجزي أبير متن كافي يكون اللي قال كهياوي بك أما أكلي خنسخا كوجح كله كم ترد أني أمني قال كاس لزبلة يا أمني بك نسخاك أم قال كأخا نسخا حلفك قال كأخا أملاخي نقال كاتتجهله أملاخي خنسخ أبونا مسكنا كلنا يجزي أبير أملاخي نسخا قال كاس لزخون كاتم مسكن قالي كتجهله كم زفت أبد ما خجبرو يزبل كأملاخي خنسخ زي أبهر قويتها سراويت نسو بلق كونا دماء زخونا اللو حدا نسخة بينك أملاخنا نسخة ناتنا أملاخ سلزخونا كان مسكنا كالنا أملاخي بيسوس كريستوس ميكلا روديانا ماغاستا معقوبين أخان بلالنا نأمنا لنا بخنافرنا حيلنا أخان بلالنا نأمنا لنا بخنافرنا نسخة فتون ردئتنا أخان بلالنا
እግዚአብሔር ጸላኢ ይስማዕ ሰይጣን ይስማዕ ስጋ ይስማዕ እግዚአብሔር ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ስም ንስኻ መዕቆቢና ኢኻ ንብላለና ንስኻ እግዚአብሔር ኃይልና ኢኻ ንብላለና ንስኻ ፍጡን ረድኤትና ኢና ንብላለና አምላኽ እግዚአብሔር ፍጡን ረድኤትና ስለዝኾንካ ተመስገን ኣብ ኩሉ ስፍራና እግዚአብሔር አባናን ምሳናን ስለዘለኻ ክብር ንስምካ ይኹን አምላኽ ኢየሱስ ክርስቶስ ስም ተነታ ወሐይዝ ነታ ከተማ አምላኽ ዘረስረሰ ነታ ከተማ አምላኽ ህይወት ዘሃበ ወሐይዝ ናይ አምላኽ ድማ ኸ መንፈስካ እግዚአብሔር ኣብ ጸጽባሕ ከረስረሰና በዛ ምሸት እዚ እንጸልያለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስም ቃልካ ይፍራ ኣብ ህይወትና መልህቅ ኮይኑ ዝሐቅ እዚ ይሐዘና እግዚአብሔር መልህቅ ኮይኑ እግዚአብሔርን ህይወትና ሙሉ ይሐዘና ዝቃል እዚ አቦይ እግዚአብሔር ጎይታ ሰራዊት እዚ ስለተገብር ነመስግነካ ኣለና ቃልካ ክትልእኸልና ስለዝፈተኻ ተመስገን ስለ ሁሉ እግዚአብሔር ሰናይነትካ ስለ ሁሉ ጽቡቅነትካ ስለ ሁሉ እግዚአብሔር ኃይልኻ ንባረኸካ ኣለና ብስም ትፈቶን ተፍቅሮን ኢየሱስ ስም አሜን